سلام كم يتغنوا جايس كافي لين لو ما عند خاب سفلي عقداس بالكو حبريتات تميسلغو أب قداي كيه بحري زي تبت حسن معن كمون أبي أحمد أب العلي إرتراز حسبو زملكتن زوج حبريتات لو سخص معكم يسامو داتم سايس انحو لايك مقبر جمرة let's go جبت جبوتن أب زعبات التقيه بحري انتهي تسامعين قدايم مستر أبي أحمد حتو أفدق بحري ن إثيوبيا ناي هلاون تقدايو زبل مرقص حيزو أتريرو أب زقسقسولو ندحر أب إيرتراز جبوتن سومالين ترير قبل مرسي كبتصحو تصني حيو جبت بفلاي نخلتين هاجرات إيرتران سومالين كتتحابر زي ترأيت كوينا أب زحلفة تكمتي أب أسمرا أنصار إثيوبيا زغن عز مسل سلساو كيدان كساب مس مع بتيحنين أبدو وان زدما أتا مس أباي هداسي قدب بزت أساسر مس إثيوبيا أب كتصالي قرنقوس تركب جبتي بتمساسالي رئيس قداي مس جيبوتي زي تزراربت كوينا أب حدا وسان سمع كم زبط صحو تسبسابات حبرو جبت جيبوتن قداي محدرات التقيه بحرن وشمت عدنن حلفنت نايتي مستي بحر زداوا بهاجرات تراي مخانو تسامعين قبل بريزيدنت جبتي عبد الفتاح السيسي قليص الله ربع 23 مازيانا بجيبوتي زغشه بريزيدنت جبتي مس بريزيدنت هاجر اسماعيل عمر قال تراخيبيو بزعبازي قال قداي زعباتاتن زتيو بريزيدنت جيبوتي اسماعيل كلتيهم مرحتي ابتي زوباو قدات كم تزراربو زي حبر خوينو قداي صومالي واناوي كونتات سودانن كم تزراربون تقيس له بريزيدنت جيبوتي اتن هاجرات بزعباتي نقيه بحري وشمت عدن زي ركب مصاو بابي المندب كم تزراربون افليط له زي أزيو عقداسي مسمر أب جيبوتي إيرترا يمن زركب استراتيجيكاوي سفرة بمخانو كلتيهم بزعبة كونتات ساتان وشمت عربن كم سزراربون قليس الله بريزيدنت جيبوتي اسماعيل بتوسخي ابتي عقداسي اهغراو نقدي مسمر كيه بحري ناصا من قسقاس نقدي بحري نمتحبار نمحيالن ابتي بحري مرغا نمرغاصن كم استسامعون افليط الله بريزيدنت جبتي عبد الفتاح السيسي بوغنو اب سمعوا مدره اب وساني اهغراو نقدي مسمرات نصتان ناصنتن من قسقاس زسق يخون صقم بحبار نمقراس دقيمنا ارغاغيتنا خبل مس بريزيدنت جيبوتي زبصحو ناي سمع نطبطات اقليحلو بتوسخي مس بريزيدنت جيبوتي اب سمع بصحنا زبلو غداي محدر قيه بحرن وشمت عدنن زملكاتيو جبتي نغداي محدر قيه بحري حلافنت نايتن مستماي زداوا بهاجرات كوينو كغدفالو كتبل نفلم اوان ايكونن از مرغزي قداي مستر ابي احمد حطو اف دغ بحري غداي هلاونا غيرو بترغاغام ملعلو تهاجر اب قيه بحري تقداسنت محدران مس قيه بحري اب زداوا بهاجرات قرن افريكا ترير قبل مرسي اسعيو لا يركب اثيوبيا بقيه بحري زلوا تقداسنت بفلاي اب مونغو اثيوبيان ايرتران تفطره ناب قطاوي كوينات كيمرح نبزحات سقات فطيرو يركب ابلعلتي كزازم تقاريبو زلو هداسي قدب اثيوبيا عامتات تقاوما ختسمع زصنحت جبسي مس هاجرات زوبات تصنبيرا اثيوبيا بقيه بحري زلوا حضور دليت كتقت تنقسقس كم زلا يفلط مينستر غدات وصاي سوماليا احمد معالم فيكي اب تحساس ناب جبس وعدتا بزغبرو الاوان از مرغصي جبسي كم استقال حيذكر كمون أب زحلفة مجابيت مينستر قدات وصاي إيرترا عثمان صالح ناب جبس بمخاد مس بريزيدنت سيسي أب استرخب الأوان محدران دحنة كيه بحري حلفنت قرا بتي هاجرات مخانو مس معهم يذكر إثيوبيا مستا صوماليا كم نايجزا رئيسا جزات التقطرة رئيس محدار ز أوجت صومالي لاند أب تاريخ 2024 وعل بمفرام ودب بحرين مركب فتينا من برا ذكريو أتي مس صوماليلاند زي تجبر سمع إثيوبيا مدبر حيل بحري ودبن كتركب زخل كم زنبر يزقمت انتخونا تركي ني إثيوبيان صوماليان بمتعرق توتري أسعيبو زنبر وعل أب جبري كي وعلى كم زقهم كوين الله أنا بكل حبريتا جيتا شوردا أب زومنزي بتخططالي خجبرو زغني كلام حتت إثيوبيان إيرتران خيت ورا تجراي كم مكلخلي هي تكمل لا خمزلو يو خسيسو زلو زعباز ملكت بعلو استزارة بخص معكم صفار حق المزرعة برايم مينستر أبي نأين دورة إنه تدرج عبدنا عدل خليهم نيول نيرو إذا تجراي كحسون الزخل ولا عدل صنهم تغل نزله تجراي وزوز كسر حدالي أو كم عدل توه هاي شكرا يكحس كم تزول خويك حتى تنتكرر عن استوهينه تحنت زي تقص كل خاب بينا وسيلة أي إرتراكو بتجرينا سلزارو وستفل نجار أتيهم حرينا سلزارو ورحوات بوت كحس ويقول أنا حنت لاست نجارك كذا محدار نتايش استراتيجي بس كلهم هاي سرايت أمانات قال دقمتنا يعني انتهينا هنقبل زقبنا مش استراتيجيك اليانسس تاكتيكال اليانسس لازم قمتنا يوم ساعات تايس ملو قدامنا اللي لازم قمتنا يوم مش فيدرال منغستي تاكتيكال اليانس ناي مفتار تقولت غير ما نسرح يزلنيو انا يكون كل سفتر نغرك كل الناس حزنا يا دوكمنت يا زي اذا ام مغبر استقبل انا تزي حزي يا زبل حيلي ومጨረሻ من امر مساتي انبر بدرجات قمتها او بدرجه قمتنا فيدرال منغستي كفيدرال منغستون
بارتنرز مريسنا هنا ازيو تسرح نيرو حزم وصيو كمي غيرهم وانا مصنتنا يقول لك وانا مصنته قال مصنت بهالي بتا زفلطا مصنعت اندي جمرها انا حزي مس ኤርትራ ዘለና ርክብ ዋላ ምስ ሕመቆም ናይ ትግራይ ሰላም ክሳብ ዘረጋገፀ ክንቆጽሎ ኢና ዝብል እምነት ነይርኒ ሕዙን ኣለኒ ምስ ኤርትራ ዘሎ ርክብ ግን ናይ ህዝቢ ትግራይ ሰላም ናይ ምርጋጽ ይሆነ ናይ ኤርትራ ሓይሊ ዘሎ ናይ ሰብ ሓይሊ ዋሕዲ ብዘካሕስ መንገዲ ፌደራል መንግስት ብልዕሊ ኤርትራ ክህልዎ ዝኽእል ፕላን ተግባራዊ ከይገብር ስትራቴጂክ ዴብዝ ዝበሃል ኣሎ ኣብ ሚሊተሪ ኤርትራ ስትራቴጂክ ዴብዝ ይብሉን ኣጌንስት ካብ ዛላምበሳ ዝፍኖ ኩናት ስትራቴጂክ ዴብዝ ተኣኻ ትገብር ባይ ዘ ወይ ኣብ ዓለም ምናልባት ሰብ ክርድኦ ሲና ተራ ነገራት ናርእና ብዙሕ ታይሱን ኣለና ፓኪስታን ኖርዝ ዋዚርስታን ዝበሃል ግዛኣት ኣሎ ቢትዊን ፓኪስታንን ኣፍጋኒስታን ፔሻዋር ገለ ዝበሃል እዚኦም ኖርዝ ዌስት ፕሮቪንስ ዝበሃል ሎውለስ ክኾነ ምግባር ናይ ፓኪስታን ስትራቴጂስትስ ነዊሕ ግዜ ዝሰርሕሉ ምክንያቱም ፓኪስታን ተሪእኻያ ናይ ፓኪስታን መብዛሕትኡ ፖፑሌሽን ባት 80% of the population ኣብ ካራቺ ኣብ ራውላፒንዲ ኢስላማባድ ህንዲ ተፀጉዑ ከባቢታት ዝውዳእ ስለዚ ህንዲ ዝኾነ መጥቃዕቲ ተገይሮሞ ተደፊዎም መንግስቲ ይክፈር ስለ ስትራቴጂክ ዴብዝ የድልየካ እዩ አንሳሒብካ ስራሕካ ክትምለስ ትኽእለሉ ሶ ከም ስትራቴጂክ ዴብዝ ዝወስድዎ ንኣፍጋኒስታን ንዋዚርስታን ከባቢ ስለዚ እቲ ከባቢ ብሕጊ ዝመሓደር ተኮይኑ ኣይፈቅድን ሕዚ ናይ ኤርትራ ስትራቴጂክ ዴብዝ ትግራይ ናተይ ጭንቀት ንሕና ናይ ማንም ስትራቴጂክ ዴብዝ ክንኾን የብልናን ሰላምና ክንሕሉ ተኮይንና at the very minimum discount ክግበር ዘይብሉ ነገር እዩ ምስ ፌደራል መንግስቲ ዓለም ዝፈልጦ ስምምዕ ኣለና ስምምዕ ተግባራዊ ዶ ኮይኑ ካብ ልቦም ዲኣምንሉ ሰከንደሪ ነሰንስ ኣይጠቀምን ማለት ኣይኮነን ግን ክሳብ መጨረሻ እንታይ ጌርና ንሕና ናትና ሳይድ ኦፍ ሪስፖንሲቢሊቲ ክንዋፅእ እንታይ ጌርና ስለዚ ኣላማጣ ዝዓረደ ናይ ኤርትራ ሰራዊት ድንገት ናይ ፌደራል መንግስት መጥቃዕቲ ካልኩሌሽን ዝነገረካ ኣለኹ ፌደራል መንግስት ከምኡ ይሓስብ ዶ ኤርትራ ከምኡ ይሓስብ ነግደፎ ተሓሳብ እያ ስትራቴጂክ ዴብዝ ናይ ኤርትራ መንግስቲ ሕዚ ምስ ትግራይ ናይ ምስራሕ ድሌት ይቅርታ ይብሉ ኣጥፊእና ይብሉ ገለ ይብሉ ምስኦም ይራኸቡ ስለ ዝነበሩ ናይ ፓስተ ይተልዕሉና እዮም ዝብሉ በቃ ተወዲኡ እሱ ሕዚ ቀፂልና እንታይ ክንሰርሕ እዮም ዝብሉ ቀፂልና እንታይ ክንሰርሕ ክብል ይኽእል እየ ሰላም እዩ ዝደሊ እምበር ኣላማጣ ዝዓረደ ሓይሊ ትግራይ ናይ ኩናት ማእኸል ካብ ምግባር ዓደ ይውዕልን ምክንያቱም ፌደራል መንግስቲ ዝኾነ ነገር ክገብር የተይሉ ወይ ትግራይ ክቋፀር የተይሉ እታ ኩናት ብትግራይ ኣፅግበል ኣሳምሽን ናይ ኤርትራ ገለ መራሕቲ ኣሳምሽን ክነገረካ ባዕለይ ዝፈልጦ ማለት እዩ ኣብይ ንኤርትራ ንምሓዘብ ዝገበሮም እንቅስቃስ ቦክዳውን ክኾኑ ትግራይ ቦክዳውን ክኾኑ ትግራይ ማለት መስለካ ናይ ትግራይ ሬዚስታንስ ከጥፍኦ ይከዳኹም ናይ ትግራይ ሬዚስታንስ ካብ ሰዓት ኮስት ተሓለፈ ሚልዮን ከፊልና ለተኮይና ሕዚ ሚልዮናት ክንከፍለሉ ክንግደድ ኢና ኣነ እዚኣ ክትፍፀም ዘይደሊ ሶ ፌደራል መንግስቲ ሓላፍነት ተልይዎ በታ ፕሪቶሪያ መሰረት ድንበራት ይሓሉ ዛላምበሳ ሓንቲ ሻለቃ ዶ ይበል ኤርትራ ብናተይ እምነት ካልኩሌትድ ሪስክ እዮም ዝወስዱ ኣይትንክፍዋን ምክንያቱ እቲ ግጭት ቀጥታ ናብ ኤርትራ ይጣቱ ኣነ ኣብ ኤርትራውን ግጭት ክፍጠር ድሌት የብለኝ ኤርትራ ግን ሚስ ካልኩሌት ከይገብሩ ደው ህድ ኢሎም ዝሓስቡላ ኢንቫይሮንመንት ፌደራል መንግስቲ ይፍጠር ኢና ተይ ፖዚሽን እምበር ሰለ ናይ ፌደራል መንግስቲ ሰራዊት እትዩ እንድሕር ኤቭሪ ቆሸት ስካወር ዝገብራ ተኮይኑ ንዓዴትስ ንዓዴርስና ኸደ ኣብይ ኣትኹም ገለል ገዛዎት ዝቃፅል ተኮይኑ እንታይ ትርጉም ኣለዎ ሶ ብናተይ ከፈፅማ ዝደሊ ባመፀላ ከፈፅማ ዝደሊ ትግራይ ናይ ማንም ስትራቴጂክ ዴብ ዘይኮነትን ትግራይ ኣት ዘ ኤክስፔንስ ኦፍ ናይ ትግራይ መናእሰይ ብዝኾነ ይኹን መንገዲ ዝፍፀም ፖለቲካል ኣጀንዳ ናይ ማንም ክርኢ ይደልን ነዚ መሳርሒ ክኾኑ ዝደልዩ ሰባት ኣለዉ ካብ ጥቕሞም ካብ ስልጣን ወፃእ ካል ነገር እንታይ ስልጣን እንታይ ይገብር ተፈናቕል ዘይመልሰሉ ስልጣን እንታይ ገብረለን ግልግል ኢኻ ትብሎ ኣይዳ እንታይ እዮምን ማይ ሃፍቲ ቢሮ መን ሓዘ ጭቕጭቕ እዩ ማዕድን መን ሓዘ መን ይከኣስር ኣብ ዕደና ዝሰርቑ ሰባት መን እዩ ናብ ሕጊ ከእቱ ዝብል እኮ ክርክር የለን ሕዚ መን እዩ ተሰርቀ ቶሎ ተሓዊሱ ዝግበር ክገብር ታድርሾ ሶ ኣነ ከፈፅማ ዝደሊ ህዝቢ ትግራይ መሊሱ ናብ ኩናት ዘይኣተወሉ ኩነታት ልዕሊ ኩሉ ግን በታ ፕሪቶሪያ ስምምዕነት መሰረት ኩለን ጥቕምታቱ ዝተረጋገፀሉ ኩነታት ምፍጣርያ ከፈፅማ ዝደሊ ልዕሊኡ ፌደራል ናይ ስልጣን ኣጀንዳ የብለይ ኣብ ትግራይ ተመሊሰ ዝኾነ ብካሊእ መንገዲ ዘማዕዶ ስልጣን የለ ምስ ህዝቢ ትግራይ ግን ንዝሃበኒ ክብሪ ትምጥን ሰሪሐ ኢለ ስለ ዘይኣምን ንኣት ትምጥን መናእሰይ ገዲፍካዮም ዝኽድካ ዝመስሎ ኖ ዌር ኢን ዲስ ቱጌዘር ልዕሊ ማንም ተስፋ ዝሃውኒ ልዕሊ ማንም ጉልበት ዝኾንኒ ወን ዘ ቺፕስ ዌር ዳውን ምሳይ ዘሎ መናእሰይስ ዝከኣለን ከበርክት እየ መራሕኹ እመየ ይብሎምን ዝከኣለን ከበርክት እየ ዝፈልጠን ኣለዋ ማንም ሰብ ዘይፈልጠን
እዞም ለቋም እዚኦም ሰሪቆምስ ጨፍጭፎምስ ከም ትውልድ መድሕንቲ ኮይኖም ዝቐርብሉ ኩነታት ኣብ ምቅላዕ ግን ዓብይ ኣስተዋፅኦ ክህልወኒ ስለ ዝኽእል ኣብዚኣ ክሰርሕ እየ ዝብል እምነት ኣለኒ ካብ ወፃኢ ግን ናይ ህዝቢ ትግራይ ጥቕሚ ኣሕሊፈ ዝህበሉ ዝኾነ ይኹን ኣሳይመንት ኣይቕበልን ከምኡ ዓይነት ፈትወን የቕርበለየ ስለዚ ጋይስ ነይሩ ማዓንቲ ቪድዮ ዝመስል ነይሩ ክሳብ ዝቕፅል መደብ ሰላም